السلام علیکم، کیا حال چال ہے؟ ساریاں نے امید کرنی ہے ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ تعالیٰ تساں سبھاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ اج نی ویڈیو میں جیہڑی تساں نال شیئر کرساں، اج اساں آئے ہوئے آں اپنی کزن نے گھر۔ اے ماڑے ہسبینڈ نے ماموں نی بیٹی نے گھر ہے۔ تے او تے اللہ تعالیٰ کول بہت ہی جلدی چلے گئے، لیکن انہاں نے بیٹیاں نی اتھے، انہاں نے گھر اساں آئے ساں، انہاں دعوت اساں نی بنائی سی کل۔ فیر اساں راتی وی اتھے گزاریا، فیر ناشتہ شاشتہ کرساں ہن انشاءاللہ۔ صبح صبح تکو کتنی خوبصورت دھپ نکلی ہوئی ہے۔ اور اس جگہ نا ناں ہے سنگم گالا۔ کھرٹا شہر نے وچ جگہ ہے سنگم گالا۔ تے بہت ہی خوبصورت جگہ ہے، اتنے خوبصورت خوبصورت پہاڑ ہیں اتھے اور پیارا جا ویو کراساں تساں کی میں اس جگہ نا۔ تے چلو فیر شروع کرنی آج نی ویڈیو۔ ناشتے کا ٹائم ہو گیا جی، پراٹھے، آملیٹ، دیکھیں۔ اے کھرٹا شہر ہے، اے تکی سکنے میرج ہال، اور ادھر ہی کنسٹرکشن نا کم جاری و ساری ہے۔ یہ خوبصورت وادیاں، خوبصورت پہاڑیاں اور پیاری پیاری دھپ انہاں نے اپر۔ اور اے اساں نے کزن نا گھر ہے۔ اے انہاں وی نواں گھر بنانے نے ادھر پلان کرنے پے۔ ادھر نیو گھر بنسی نے ایک، شروع کیتے نے کم شم۔ اچھا، اے تکو کھرٹے شہر نے وچ کتنی خوبصورت مسجد ہے، کافی بڑی ہے۔ تے اساں ٹرنے ٹرنے ادھر اگے جانے پے آں، ادھر اساں تساں کی خوبصورت جا ویو کراں۔ اے پہاڑ تکو کتنے پیارے ہیں۔ اچھا جی، ہن اے میں پہاڑی سر کرن لگی آں، او وی تساں واسطے۔ کیاں کہ میں تساں کی خوبصورت جے نظارے کرانے ضروری ہیں۔ تے میں اپنی جان جوکھم چ پا کے تے چلی آں، تے ہن میرے تے دعا کریا کہ میں اپنی رڑی رڑی تھلے نہ اچھاں۔ تے میں کوشش کرنی آ چڑھنے۔ سٹڈی کری کے نا آستہ جموں۔ اے کڑیاں کس طرح چڑھسن؟ ادھروں جائیں ہاں۔ اپر ہو ادھر سے۔ چڑھی گیا، چڑھی گیا۔ کل جیہڑی پریکٹس کیتی سی، او کم آئی گیا۔ ہن اچھو۔ اس وقت اساں اتنے اچے پہاڑ پر بیٹھی ہاں نا کہ تساں ہرا تکو تے یقین نہ کرو بھئی، بالکل ٹوشی پر اچھی کے میں بیٹھی ہاں اور پتلی جی پہاڑی ہے نا۔ تے اے وادی پناہ، او خوبصورت وادیاں تکو، اے اتنا خوبصورت منظر ہے نا اتھوں کہ میں تساں کی دسی نہ سکنی جی۔ وادی پناہ، خوبصورت جگہ، خوبصورت منظر، اور اس نے پچھے جیہڑی بڑی پہاڑی ہے نا، او قلعہ کرجائی ہے۔ اے والا قلعہ کرجائی نی پہاڑی ہے۔ تساں تکو کتنی اچی جگہ ہے، کتنی خطرناک آنے راستے وی ہیں۔ کافی بندے وی آنے بھئی اتھے جاؤ، لیکن ماڑا دل نہیں مننا پیا کیونکہ او جیہڑا نا راستے بہت خطرناک۔ کڑی پچھے نہ ہویا۔ اے کڑی پچھے نہ ہویا، میں ٹہل نہیں ہے تو۔ مالک جیسا میں ڈر لگنا۔ آئی جانی ہن۔ بسم اللہ کر کے۔ اے ہن تھوڑی تھوڑی عادی ہونی جانی آ۔ کل جیہڑا ٹوریا نا مناز اساں کی۔ 5، 6 سال تو اسے طرح اس کڑی کی پیو بھی سمجھایا۔ یہ دیکھیں جی، نظارے کریں کھرٹہ شہر کے۔ کوئی پچھانو اپنا گھر دسنا ہوئے، ضرور ہوسی کوئی نہ کوئی بندہ اتھے۔ خوبصورت دھپ، بیوٹیفل سن شائن۔ اے پونے نا تھلا۔ اے پونا تھلا۔ او پارے دیہاڑی باغ۔ دیہاڑی باغ۔ اور اس تو کیا؟ اے اگے اگے پھرو ادھر تو پھر دساں۔ اے سید پر۔ سید پر۔ اچھا جی، بڑے ناں انٹرسٹنگ ہیں انہاں جگہ نے۔ مکی تو بڑے انٹرسٹنگ لگے۔ گوڑا؟ ایک ایک گھر ہونا تو اس نا ناں ہونا ہے گوڑا تے۔ گراں نہ ہونا، پر تساں نے گھر دو ترے ہی اتھے کوٹے پر۔ ایک گلیار ہے۔ نہیں، کوٹ ادھر ہے، دور ہے۔ وہ چینج کرنی سی۔ شادی ہال۔ سنگم گالا ہے۔ سنگم گالا ہے جی، یہ سارا ایریا۔ یہ سارے پھل کڈے سنایا نے بوٹے۔ آنٹی۔ جی۔ واپسی کرو، اتھے جسو ویو پوائنٹ پر گڈی جانی ہے۔ ہلا۔ کھرگوٹا شہر تے اگے۔ کھرگوٹا شہر تے اگے؟ کھرگوٹ، کھرگوٹ۔ کھرگوٹ۔ واہ جی واہ۔ سنگن گالا۔ سنگن گالا۔ اور کیا؟ بس۔ آگے؟ آگے وہ شادی ہال ہے۔ یہ شادی ہال دکھا دیا۔ اپنا گھر دیکھیں، پچھانے، کدھر نظر آ رہا ہے آپ کو؟ یہ ادھر ہے۔ نام دسو اپنا، نیم؟ حرم۔ حرم، یہ دیکھیں، یہ کیوٹ حرم ہے۔ جھوٹے ماہیا، مکی اتھا وی جھولا لبھی گیا جی۔ تساں پتہ میں جھولے نی بڑی شوقین ہاں۔ یو کے چ وی رکھیا ہوا ہے، اتھا وی رکھیا ہوا ہے۔ تے اتھا وی مکی جھولا جیہڑا نا، او کھرگوٹے وی لبھی گیا ہے۔ چلو، اور سب ٹھیک ہے؟ اس نے پر جھوٹا بڑا مزہ نچنا پیا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اچھا جی، اس وقت اساں آئے آں سنگا پیر دربار پر، اور تساں کی دربار وی دسنے آں، اور اس تو بعد اتھا ایک بان ہے سنگا دربار، سنگا بار، سنگا پیر۔ سنگا پیر بان وی ہے، تو اس کی دساں۔ تے اے جو میں اپروں تکی اتنی خوبصورت ہے نا، تے اچھا اچھا نظارہ کرانے۔ اے ناظرین، سنگا پیر ڈھلنے پے نے۔ سو کہ پہلے وی بائی سی بھائی، بندے اتھے نے بہت ہی اخلاقی، بہت ہی اچھے، بہت ہی پیارے، بہت ہی پیار کرنے والے، اور راستے بہت ہی مشکل، بہت ہی کٹھن۔ تے اوہی گل ہوئی ہے، سو تکیا کہ کتھوں میں ٹلی کے آئی ہاں، انہاں نے پیار مکی اتھے کھچ کے لے آیا ہوا۔ میں نہیں سا نہ جلنی، کیونکہ ہن اساں گھرے نی تیاری کرنے پے ہاں، لیکن می زبردستی اتھے آندا نے، تے میں تکی کے دل تے خوش ہوئی گیا، ماڑا بان اتنی مزے نی ہے۔ اوئے ہوئے، کمال۔ یہ دیکھیں، اتھے پانی وچ بڑساں اور اس پڑے پر بیساں، فوٹو بنواساں تے کتنا مزہ ایسی۔ تے ادھر پار ہے۔ دعا منگو۔ ناظرین، یہ دیکھیں، اللہ محمد کتنا پیارا لکھا ہوا ہے پہاڑا پر، کسے لکھیا اتنا خوبصورت، کیونکہ اتھا دربار ہے، دربار نی خوبصورتی دوبالا ہونی پئی ہے۔ تے بھانا دل کرنا اتھا چبی ماراں، تے گرمیاں چ ماراں تے کیڈا مزہ اچھا ہے۔ اپروں چھالاں ماری کے تے نا، یہ پہاڑ ہے اپر کتنا بڑا۔ اے بان ہے تے دربار وی اسے وجہ تو بنتی ہے کہ آخنے کہ اتھے پیر سن کوئی اور اتھے بیٹھے سن، اتھے وچ بانے نے۔ تے کوئی ایسا ہی ہے ہسٹری اس دربار نی، لیکن اساں کی خاص پتہ کونی۔ کتنا پیارا لگنا پیا پانی، اف، جان پیا کڈنا۔ مکی اتھے اچھی کے بڑا اچھا لگا ہوا ہے، اتنی خوبصورت جگہ ہے، بہت ہی مزے نی بان ہے اور اتنا خوبصورت نظارے، خاص کر کے گرمیاں وچ بہت زیادہ مزہ سی، لیکن اج وی صحیح گرمی پئی ہے، صحیح دھپ کراری مزے نی۔ ماڑا دل اچھا وی اتھا اچھو ماڑے نال۔ مچھیاں وی آنے اس پانیاں وچ، ٹبیاں لانیاں نے پیاں۔ اتھے بندے اچھنے جڑے، او اپنیاں منتاں مراداں جڑیاں مننے تے او اتھے مٹھائیاں شٹھائیاں سٹنے نے اتھے پانیاں وچ، تے مچھیاں کھانیاں۔ تے جڑی ہے نا اللہ نی مخلوق، اس واسطے صدقہ۔ پیر چکی کے۔ اس سائیڈ پر آئی جاؤ۔ اس نے پر مل زیادہ لگی گئی۔ چلو، اتھی کھڑ ٹھہرو۔ ہاں۔ پہاڑی نی بان تک مزہ ہے کہ پتہ نہیں یاد زیادہ ہوئی ہے کہ نہیں۔ وہ ٹھنڈا پانی۔ پانی اتنا ٹھنڈا نا۔ فوٹو بنا رہے۔ اٹھا بولو ذرا، کوئی بولنا چاہے۔ ہاں، فوٹو کھچنی ہے۔ کھچی چھوڑے۔ فوٹو کھچ۔ جگہ سلیکٹ کرو۔ ہاں، پل تے چلنا ہے۔ ہن چلو بھی کتنے سیر کراساں۔ پل تے۔ ہن تساں کی سیر کراساں؟ سنگا پل آلی۔ اے والا پانی جیڑا نا، اے اپروں اچھنا وے، گلیشیئر پگھلی کے اچھنے، تے اے پانی سیپریٹ رکھی پیا نے، کیونکہ اے صاف ستھرا پینے واسطے ہے۔ تے اے بہت ہی مزیدار صاف پانی۔ اور پی بھی۔ آنٹی۔ کپڑے گندے۔ چڑھی گیا، مشن کمپلیٹ ہوئی گیا۔ اس پہاڑا پر بہنا چاہنی سا، فوٹو چکانا چاہنی سا، ویڈیو بنوانا چاہنی سا، تے ہن میں خوش ہو گئی ہاں۔ فوٹو تھوڑا قریب کر کے بنانا۔ ہن ٹری ٹری کے پہاڑاں چ میں اتنی تھکی گئی ہاں، ماڑیاں لتاں وی درد کرنیاں، تے دھپ وی بہت مزے نی ہے۔ اے تتا تتا پہاڑ زور لگا تے ہن میں لیٹن لگی ہاں۔ میں سئی جیہڑی اندر ہے کتھے؟ اے میں نا تساں جاؤ گھر۔ اے تے راتی بھی گدڑ کھائی گیا تے راجے ہوراں کی کتنی پوری کر کے دسو۔ آئے راتی چڑیلاں چائی کھاندی۔ ہاں، میں تے لائی ہے۔ تیاری پوری ہے۔ ہن چلو جلنے آں واپس۔ نا جی، یہ پٹھا راہ ہے۔ اتھے دیگاں شیگاں بنانے سو تاں کسے کنے چولہا بنتے ہوئے، جنہاں بندیاں نیاں منتاں مراداں پوریاں ہونیاں ہن یا کوئی منت سکھی وی ہونی نے، تے اتھے دیگ بنائی کے تے پھر اتھے بننے اس اگے پچھے جڑے غریب غربے یا مسافر گزرنے نے اتھوں۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ ٹھیک۔ السلام علیکم۔ جی ہاں، آہو، اللہ کی دیا۔ ٹھیک ہے جی۔ ہاں، صحیح ہے۔ اے بیبی نا؟ جی ہاں۔ ماشاءاللہ۔ ہاں، کتنے سالاں بعد ہویا؟ نہیں، سالاں بعد ہویا۔ دو تریاں سالاں بعد بچیاں ہوئیاں ترے۔ اچھا، پھر بیٹا آیا، ہاں، ماشاءاللہ۔ ہاں۔ مبارکاں۔ ہاں، خیر مبارک۔ چلو، اساں وی اتھے ہی آنے، بنوانے پے ویڈیو شیڈیو۔ اچھا، اچھا۔ ہاں، اتھے۔ مٹھائی بنا لی، بنائی۔ اچھا جی، ہن اساں جلے آں مائی طوطی دربار تے اچھو تساں کی دساں دربار۔ اس وقت اساں پہنچے ہیں مائی طوطی دربار۔ تے اچھو تساں کی دربار نا وزٹ وی کرانے آں اور دکاناں پر جلنے آں، پہلے ساریاں تو تیل گھننے آں۔ اتھے نا تیل آنے جیڑا ٹکیا ہونا نا، اس نے وچ اساں باساں نا تے چینج کری گھنساں۔ تے اتھے نا دم ہویا تیل کھڑساں۔ تے جے کسے بلچرا ہوے، کوئی الرجی ہے، کوئی پرابلم ہے، تے تساں لاؤ تے ٹھیک ہوئی جانا بندہ۔ تے اچھو دکانے پر جلاں۔ ادھا سریاں تیل۔ 2 کٹنا چاہیے۔ اچھا، 200 اس نا ہوئی گیا نا، تے اسے چوں کٹی کنا پھر۔ اے تک مکھانے تے چھوارے دن اتھوں ملنے ہی ہے کوئی سی، تے اساں آخیا چلو دعا کرے کے تے بنڈی چھوڑساں۔ اگے جلو جی۔ انہاں کی دیو، میں اندر چیک کرنا۔ میں مکس نہیں کیتا، ٹھہرو۔ جی؟ جی؟ آخو پانی آب شفا۔ آب شفا نا پانی پی کے ناسا ہے۔ انہاں کی بائی دیو۔ تھوڑی، تھوڑی، تھوڑی۔ بس۔ تھوڑی جی بائی۔ ٹھیک ہے، بس ٹھیک۔ بس ٹھیک۔ تھوڑی جی بائی۔ بس۔